کوئی قاری قرآن پڑھدے، حسین ٹردن مزار اندر۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ پاک دی عزت، اللہ دین ایمان وچ برکت عطا۔ جٹ بندے ہیں، ڳالھ جٹاکی کرنی۔ مل کھری شے دا پوندا۔ مل کھری شے دا پوندا۔ بھانویں پتھ ہووے، بھانویں پاݨ ہووے، او اٹے مل نہیں وک سڳدا۔ بھانویں جتنا ہی ستھرا چھاݨ ہووے، اتھ حسب نسب دی لوڑ نہیں۔ بھانویں میر یا خان پٹھاݨ ہووے، مل رحمت ہوندا پوندا ہے، جیکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ ایہا کجھ ہوندی ہے۔ چلو، مہمان دی حوصلہ افزائی۔ ہک بندہ ہوندے رڄا تے روٹی کھویندے، خدمتاں کریندے۔ منہ چنڳا نہیں ہوندا تاں چس نہیں آندی۔ ٻیا ہوندے، نہ پاݨی ݙیندے، نہ چاہ، نہ بوتل، نہ روٹی۔ ایویں کھلدے منہ نال ݙے کے بندہ رڄ ویندے اتے۔ میں تہاݙا منہ ݙیدھا ڳیا، میݙا اے دل آہدے۔ بازار غریب آ۔ ہݨ ڳالھ تے توجہ۔ میں ہک کر منہ ہٹا تے پڑھداں تاکہ لفظیں دا پتہ لڳے گا۔ کہیں ویلے سارے خطیب ہون یا نقیب ہون یا نعت خوان، منہ تے رکھ کے پڑھدے، لفظ دا پتہ نہیں لڳدا جو کیا دھاڑ دھاڑ ہوندی ہے۔ لفظ دا پتہ نہیں۔ میں ہک کر پچھوں تے ہٹ منہ کر کے آہداں تاکہ تہاکوں لفظ دا پتہ لڳے جو اے آہدا کیا۔ تہاکوں سمجھ آندی پئی ہے، جاندی پئی ہے؟ آندی پئی ہے تاں وت میرے نال ہاں ٹھردا پئے تاں آکھو جا سبحان اللہ۔ تساں ہولے رہو، اے آپ پہلے پڑھدا پیا ہاں۔ إن الإسلام بنى غريبا۔ نبی سئیں فرمائے، اسلام دی ابتدا وی غریبیں دے وچ تھئی ہے۔ اسلام رہݨ وی غریب لوکیں دے وچ۔ ساݙے وچ کوئی چیئرمین آیا ٻیٹھے، کوئی ناظم آیا ٻیٹھے، کوئی ایم پی اے آیا ٻیٹھے، کوئی ایم این اے آیا ٻیٹھے؟ میں نہیں ڄاݨدا تہاݙے جلال، تہاݙے ایم پی اے، ایم این اے یا چیئرمین، ناظم، میں تاں ڄاݨدا سارے کوں، لیکن نہیں، اتھ او لوک ہن جیڑھے غریب لوک ہن۔ آپس وچ ٻیٹھے ہیں، جیکوں شادی دا کانڈھا ملے، ویندا تاں اوہو بندہ ہے نا۔ ایمان نال آکھو، جیندو کانڈھا ڳئے، تہاݙا، میݙا، ٻئے دا، میں تاں کہیں دا کانڈھا نہیں، جیندے قرآن پاک دی شان ہے، آکھو قرآن والے دا کانڈھا تہاݙے تے۔ جلال پور دا مرݨی مجے تھم دنگل کے جا جے سو پلا پروان سارے یار ہوندے ہن۔ ایہو ملݨ وے ایویں مجمع ہوئے ملاقات وچ۔ کیا ہے قرآن دی محفل، ہر بندہ نہیں آندا۔ اوہو آندے جیکوں خود آ۔ ہاں، نبی سئیں ڄاݨی ڄاݨ نبی ہن۔ نبی سئیں کوں علم ہا، نبی سئیں کوں خبر ہئی۔ اللہ دا ݙتا ہویا نبی کوں علم ہا۔ میں ایمان نال آہداں، اگر جیکر نبی سئیں جݙݨ دعا کرن ہا تاں او لاکھی سݨاواں دعا آلے۔ دعا منگوں، اللہ سئیاں کانے ݙے، کوئی آکھے اللہ سئیاں پیسے ݙے، کوئی اللہ سئیاں اولاد ݙے، کوئی آکھے اللہ سئیاں زمیناں ݙے۔ تے میݙا نبی سئیں فرمیندے ہن، اللهم أحيني مسكينا وأمتني مسكينا واحشرني في زمرة المساكين۔ میݙا سوہݨا اللہ، میکوں جیواں وی غریبیں دے رلے، غریبیں دے رلے، قیامت دی ݙیہاڑ اٹھاں وی تاں غریبیں دے رلے۔ اللہ علی کریمہ، تساں سارے جگ جہان دے محبوب ہیوے، رب دے مطلوب ہیوے، مختار کل ہیوے، علم لدنی دے مالک ہیوے، الرحمن علم القرآن دے مصداق ہیوے۔ غریبیں دی بات پئے کریندو، لوک کچا کیا ویندا کریندے، تاں تساں نہیں سمجھدے۔ امیریں کوں امیرت دا ناں، زمینداریں کوں زمینداری دا ناں، سرداریں کوں سرداری دا ناں، غریبیں کوں ایہے ہی نہ ہووے، میں محمد عربی دا ناں تاں ہووے۔ حدیث پڑھاں۔ تہاݙا روح ہووے، تہاݙا روح۔ اوئے ہوئے۔ ہݨ اے حدیث پاک المستدرک الحاکم، حضرت ابی امامہ کنے روایت۔ نبی سئیں فرمائے، طوبیٰ، طوبیٰ، مسجد طوبیٰ، کراچی چ۔ قیامت آلی ݙیہاڑ ہک درخت لڳسی، اوندے ناں ہوسی شجر طوبیٰ۔ توں واقعی گزریندن۔ سوہݨی تے پاک جا، مبارک جا۔ تے اتھ جیڑھا نبی سئیں فرمیندن، طوبیٰ لمن رآنی و آمن بی۔ نبی سئیں فرمیندن، خوشخبری ہووے، مبارک ہووے۔ کیکوں مبارکاں پئے ݙیندو، سارا جگ جہان تاں تہاکوں مبارک ݙیندے۔ تساں کائنات دے محبوب تھی تے تساں کیڑھے خوش نصیب کوں مبارکاں پئے ݙیندے وے۔ آپس وچ ٻیٹھے ہیں، جیکوں دیوان صاحبان جو کوئی آکھے میاں مبارک ہوون، ٹھرسو کائنا؟ پنجے وڄے چولے چولے کا دیوان صاحب تہاکوں مبارک ݙتی ہے۔ جیکوں حضور قبلہ میاں صاحب دے خاندان وچوں مبارک ݙیوے، چولے تھئے ودے ہوسو جو فقیر دا خاندان ہا، اساکوں مبارک ملی ہے۔ او جیکوں اے مبارک ݙیون، او تاں خوش تھیوے، جیکوں حسنین دا نانا مبارک ݙیوے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، علامہ استاد علی شہیدی۔ اللہ کرے حضور دے سارے غلام زندہ۔ میرا ہاتھ باہر ہو جائے۔ طوبیٰ لمن رآنی و آمن بی۔ نبی سئیں فرمیندے، اوکوں مبارک پیا ݙینداں، جئیں میکوں ݙٹھا وی ہے، ݙیکھ تے ول میں محمد عربی دا کلمہ چا پڑھیا۔ اچھا، ہݨ ٻیٹھے تاں آپ ہے، ݙٹھا تاں ابو جہل، ݙٹھا تاں نبی سئیں کوں ابو لہب وی ہا، ݙٹھا تاں عتبہ تے عتیبہ وی ہا، ݙٹھا تاں کافرین وی ہا، ݙٹھا تاں مشرکین وی ہا، ݙٹھا تاں حاسدین وی ہا، ݙٹھا تاں منافقین وی ہا، لیکن نبی ہر دے بارے نہیں فرمایا۔ فرمایا، طوبیٰ لمن رآنی و آمن بی، جئیں ݙیکھ تے ول میں محمد دا کلمہ پڑھے، میرے طرفوں مبارک۔ اڳلا جملہ جیڑھا حدیث دا کھڑے، ول فرمانے، وطوبیٰ، اے ݙوجھا جملہ ہے، وطوبیٰ سبع مرات۔ حضور فرمائے، ہک واری نہ، ݙو واری نہ، ترائے واری نہ، چار واری نہ، سبع مرات، ست واری مبارک ہے، ست واری بولے۔ میرا کریمہ، او کون ہن ست واری مبارکیاں دے جیکوں ݙیندے پئے وے؟ فرمانے، لمن لم یرنی و آمن بی۔ اوکوں ست واری مبارکاں ݙیندا پئے، جئیں ݙٹھا ہی کائنی، بغیر ݙٹھے میں محمد دا کلمہ پڑھا۔ اچھا، ٹھیک ہے، چلو، اے تاں ترائے حدیثاں پڑھے حضور دے۔ میکوں قسم چوا ݙیو، خانہ خدا وچ کھڑاں۔ مصطفیٰ وی غریبیں دے پاسوں ہے، رب الا وی غریب ہے۔ بڑا قرآن۔ بڑا قرآن۔ مدینے دے امیر لوگ، زمیندار، پیسے، سرمایہ دار لوگ، حضور کولوں آئے۔ کوئی ڳالھ ہوسے۔ حضور پڑھے لکھن اصحاب صفہ۔ ٻیٹھے ہا جی۔ سبحان اللہ۔ روضہ رسول اللہ دے نال جیڑھا چبوترا کھڑے، اوکوں سݙن اصحاب صفہ، ایہو میرے پاک محمد دا مدرسہ ہا۔ نبی پاک قرآن اتھائیں پڑھیندے ہن، حدیث دی تبلیغ اتھائیں ٻیٹھن تے صحابہ پڑھدے ٻیٹھن، حضور پڑھیندے ٻیٹھن، سبق ݙیندے ٻیٹھن، تربیت کریندے ٻیٹھن، سیرت کریندے ٻیٹھن۔ امراء آ ڳئے مدینے دے، 2 منٹ تاں ݙیو۔ حضور فرمایا، خیر ہوئے، بس اے 2 منٹ دی ختم۔ ساݙی ہک ڳالھ، حضور فرمایا، اتھائیں چا کرو، نہ، نہ، آکھے کلھے۔ اتھائیں چا کرو، اللہ دے بندے۔ آکھے حنین دے سامݨے کون جیندے کپڑے صحیح کائے؟ حنین دے سامݨے کون جیندے کوں ٹکر صحیح نہیں ملدا؟ حنین دے سامݨے بیان کروں جیندے شودے کوں ہک ݙیہاڑ ملدی ہے تے ٻئی ݙیہاڑ روٹی ملدی کائے نہیں۔ حنین دے سامݨے کروں جیندے بسترے ٻہݨ دے کائے نہیں، شودے مسیت دے پیراں تے۔ غارت دی نگاہ، غارت دی نگاہ۔ اے سمے تے ایویں ہݨ میں کیڑھے لفظ آکھاں؟ تساں جو کہیں کوں آکھو چنڳا سمجھدا ہے، نہیں۔ ہݨ اے حقارت دی نگاہ، اے حنین دے سامݨے۔ اڄ جاری ہے ڳالھ ہی یقیناً قرآن جایا جبریل۔ الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه۔ میرا کریم، اے حنین کوں تنگ نظری نال پئے ݙیہدو، حنین کوں تنگ دلی نال پئے ݙیہدو، حنین کوں بے اتنا کردے پئے ݙیہدو۔ جیڑھے رات وی يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه۔ جیڑھے رات وی میری عبادت ٻیٹھے کرن، جیڑھے رات وی میرے ٻیٹھے کرن، حنین کوں بے اتنا کردے پئے ݙیہدو۔ حنین کوں الیندے وے تاں اتھائیں الاؤ، ٻٹا ونڄا کرو، میں محمد دی نبی دے صحابہ نوں کیا کریندے؟ ہک واری مسجد نبوی دے حضور پاک ہک تسبیح چا تے یا دھاڳا بݨا تے الا اللہ، الا اللہ، الا اللہ، الا اللہ، اللہ دا ذکر۔ تے قرآن وچ پڑھ۔ آ میرا سݨ وے۔ میں آکھیا، آ میرا قرآن۔ میں آکھیا، میرے کوں سݨوا دے، دور وچ۔